تصویر علامہ توسوی حضرت مولانا عبد الحمید توسوی صاحب دامت برکاتہم تشریف فرمائے انشاءاللہ سٹیج تے پہنچانا لیں انہاں دی آمد تک حکم آیا دوستان میں ان سٹیج تے گیا کافی دوستان نے فرمیشن شروع تھی گیا ٹائم کہہ نہیں تے میں تھا میں سارے کو راضی کر دیا ہوں میں ڈوڈو شیئر سنانا چاہوں ٹھیک ہے کہ اللہ پاک پیارا موسم بنا رہی تھے درود شریف چپڑو محبت نال اے سارے صاحب دعوت حضرت حافظ چاچے امن بخش دی فرمائش ہے موت دی نظم ہے ایک دو شعر ماں کی ضرور سنے سو مرنا ہے یا کہنا کوئی پتہ نہیں زندگی دا پتہ نہیں تھوں اٹھانے دے یا کہنا آ جلو موت دا ملے لچٹیاں نا بلو سور تڑٹیاں گلاں کرنا مٹھیاں مٹھیاں نا بلوں سور تڑٹیاں نا بلوں سور تڑٹیاں بس آسمان رب نو منا لے بس آسمان رب نو منا لے تھوڑا وقت ای عمال کما لے تو جو ہے آنکھو سبحان اللہ اچھی آنکھو چا سبحان اللہ اللہ سا سارے کو موت تو پہلے موت دی تیاری دی توفیق عطا فرماوے قبر کوئی مذاق نہ سمجھنا نہ مٹی دا ٹویا سمجھنا آخیا کر بھی جہان مٹھا اگلا کائیں مٹھا ذرے ذرے دا حساب دے تو جو ہے اللہ سا سارے کو قبر دے عذاب کے لیے محفوظ فرماوے آمین چا کو اچھی آواز نہ نماز تستا اچھی امین آخو اللہ اساں سارے کو حضور سائیں دی شفاعت کبرا نصیب فرماوے توجہ ہے او بس آسمان رب منا لے تھوڑا وقت ای عمال کما لے تھوڑا وقت ای عمال کما لے بجروس غم وچ رکھیا نا بلو سور تڑٹیا نا بلو سور تڑٹیا جل موت دا ملیا لچٹیاں